قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. عزیزان گرامی، جیسے کہ مارا شمارا معلوم انت کہ جنوری، فروری، بلکہ ہمیں لاسٹ 25 فروری چی تنگہ تک چلگا انت۔ امریکی یک موسیقی پروگرام والا پاکستان آتکگ انت اور ادا مختلفیں یونیورسٹیانی توکا، چیزانی توکا آ پروگرام کنگا انت، گانا بجانا، موسیقی وغیرہ۔ جبکہ حیرت ءِ گپ اشیں کہ ڈنی ملک جو غیر مسلم اسٹوڈنٹ نودربر انت، ڈنی کافر انت، انگریز انت، دگہ ملکی انت، ہرچ وڑ انت، مسلمان نہیں انت، غیر مسلم انت، آ فلسطین ءِ حق ءَ مظاہرہ کنگا انت اور باقاعدہ پولیسانی مشکلاتانی شکار انت، احتجاج کنگا انت، ڈنا درتکگ انت، حالانکہ آ مسلمان نہیں انت، لٹ ورگا مسلمان، چونیں خطرناک، خطرناک بمب آبادیانی سرا جنگا اسرائیل۔ چچو خطرناکیں وڑیا اشانی نسل کشی کنگا انت۔ ای نہ جنین آدم چاری، نہ ننک چاری، نہ لاپری چاری، نہ کماش چاری، نہ بیمار چاری۔ اسپتالانی بیڑانی سرا وپتگیں بیمارانا، ڈاکٹرانا تک نہ بخشگا انت، انچو جنگا انت، انچیں درندگی۔ ای وڑیں درندگی شاید کائنات ءِ توکا کدی نہ بوتا کہ اسرائیل کنگا انت غزہ ءِ توکا یا فلسطین ءِ توکا، اور ہمدردی کنگا اشانی گوما غیر مسلم نودربر، غیر مسلم طلبہ، یونیورسٹی و کالجانی وانوک ڈنی ملکی۔ یقین بکاں، ای عجیبیں دروخائیں چیزی۔ آ ملک اسلامی ملکی، آ ملک آئی بایدہ دل و جگر بستکینا ای وڑیں معاملہ ہا، آ خاموش انت۔ الٹا ہمیں پدا دشمن امریکہ کہ اسرائیل را بری چچو مدد دیگا انت، چچو اسلحہ دیگا انت، چچو جہاز دیگا انت، چچو فوج و کمک دیگا انت۔ ہر وڑا آئی دست رسی ایشی پشت و پناہ انت۔ نو ایشی را داتگیں پدا ٹیما را کہ کیت ادا گانا بجانا، میوزک چلائینگا انت اور ای گوشاں مارا باقاعدہ یک پیغامے گوں، ما یک پیغامے پشتا پوری دنیا چکرگاں۔ آ پیغام چی انت؟ یعنی ہما فحاشی ءِ، عریانی ءِ، یعنی کہ مخلوقاتانا قوم لوط والا اعمالانی توکے آرگے اور مردمان ہمیں چیزے توکا یعنی ذہن سازی کنگ کہ کئے گوشتا لواطت خراب انت یا بدکاری کئے گوشی خراب انت۔ ای ہر کسی وتی خواہشی، فطرتی، ہر کسی طبعی۔ لہذا مسلمان جو آج تک آنی ذہن توکائیں کہ لواطت خرابیں، یعنی بچہ بازی خرابیں چیزی، بدکاری و زنا و سیاہکاری خرابیں، آنی ذہنا ای چیزا ہلکا کنگ لوٹگا انت۔ یک گپی بار بار کہ جنگ بیت، بار بار تو یک خبری بکنے، آ دلانی توکا اثر کنت۔ و باقاعدہ اشانی بلائیں منصوبہ ہمیشیں ٹرانسجینڈر حوالہ چی۔ بھئی اگر جنینی وتر مردین بنائینی شمارا چی اعتراض؟ اگر یک مردینی دلمانی وتر ما جنین بنائینی شمارا چی اعتراض؟ ہر کسی وتی زندگی، ہر کو وتی زندگی ہر کوڑا لوٹی بگوازینی۔ تو باقاعدہ اشانا یک بلائیں پیغامی گوں ای چکرگا انت۔ عجیبیں گپ اشیں کہ پاکستان اسلام نام سر بنتگیں ملکی، ادا تو چیا اشارا اجازت دات؟ چیا تو اشارا ادا وتی یونیورسٹی و کالجان توکا اجازت دیگا ئے؟ پرچا تعلیمی ادارہ توکا ناچ و گانا بجانا پرچا چلگا انت؟ پرچا ای جنککانا شما ناچ پرمائیت کالجانی توکا یا کہ وتی اسکولانی توکا، ادارہانی توکا، پرچا؟ وجہ چی انت؟ آیا تعلیم مقصد ہمیش انت؟ تعلیم ہمے چیزے واسطہ بیتیں کہ تو مردمانا مطلب اشیں کہ ای وڑا وتی مطلب قوم و راجا را ای وڑے ذہن بدے۔ تو آ دور منی وتی تربت اسکولانی توکا، منی وتی ہمیدا علاقانی اسکول توکا بھی ہمے وڑیں مطلب اشیں کہ پروگرام بنتیں، جنکانا ناچ پرمایاں۔ یقین بکن، منی جندے یک دوستی گو من وتی جنک کشت چہ اسکول مدرسہ بو داخل کت کہ آرا داتگی یک گانائے کہ ایشی ناچے سر ہمے وڑا بجاں، گانا ہما وڑا ناچ بکن و بجاں۔ گوشی منا خیالی دا، من گو منا ضرورت نہیں۔ تو نوں اندازہ بجاں، ای چیز نوں منی وتی ملک ءِ توکا بھی اتکا۔ حالانکہ منی وتی بلوچی کلچر تک ای چیز اجازت نہ داں، ای زوریں آورتگیں چیزاں کہ منی وتی سرا مسلط بوگایاں۔ مارچ ءَ جو بلوچ کلچر ءِ نام ءِ سرا 3 مارچ، کجام 2 مارچ، 3 مارچ بلوچی کلچر جو ایر کنگ بی، آئی توکا بچک جنک یک جاگہ، سمجھتے ہیں نا، پروگرام کنا۔ ای کجام بلوچی کلچر بوتا؟ بارے تو پیریں کوہنین چہ قبرا پاد کن بگوئی مئے کلچر ہے۔ او حیران بیت کہ مئے زمانہ توکا گوشی ما وا ندیستا، مئے زمانہ توکا ای وڑی چیزے وہم و گمان تک نہ بوتا۔ ما کجا بچک و جنک یک جاگہ مطلب شی ناچ کتا؟ تو کلچر ہما چیزا را گوشاں کہ بنا چہ ترا گون بہ بی۔ باقی اگر یک چیزے کلچر بہ بی ہم، وقتی کہ اسلام ترا اجازت نہ داں، آ کلچر ختم کنگی انت۔ بازیں کلچر عربانی توکا بوتا، اللہ رسول اتکانا ختم کو، ختم بوتنت، خلاص۔ وقتی کہ یک چیزے ختم بی و خلاص، اللہ رسول فرمائے، ما ای کلچرانا وتی پادے چیرا لگت مال کنگا ہوں۔ اللہ رسول حجۃ الوداع خطبہ توکا فرمائیں کہ کلچر ہرچی کہ غیر اسلامی انت، مجھے ختم کنگا ہوں۔ تو بہرحال کہ ای نہیں کہ نوں ما بسمجھاں کہ مارا بس ہمیں کلچر پروموٹ کنگی اور ہمیں کلچر میں ملک توکا، علاقہ توکا بیتے، ما شما زر خرچ کنیں، وتی چکانی اسکولانی فیس دیئیں، ای گاڑی والا کہ منا ترا زر گیت، قدم قدم من تو فیس دیگا، یکی من تو زر خرچ بکنی۔ تعلیم منی تی ذہن ہمیشہ کہ میں گوش میں چک ترقی بکنا، تعلیم والا بہ بند، بجائے تعلیم آنا ناچ و گانا سکارے نے۔ جبکہ اللہ رسول فرمائے، ناچ گانا ای درو فحاشی و فحاشی نیمگا مردمارا بارت۔ نو تئی گپ برحق ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم گپ برحق انت۔ تو اللہ رسول یک چیزی کہ منع کنگا ہیں، اللہ کے طرح یک چیزی منع کنگا ہیں، تو چون آ کارا کت کنے؟ ہچبر تو آ کارا کت نہ کنے، ترا شریعت نیلیت۔ من تو پابند ہیں یک شریعت تے۔ اگر شریعت منا و ترا یک چیزی چی منع کن، بالکل منا و ترا آ چیزا چی منع بوگی۔ علماء کرامانی یک میٹنگی بوتا تربتا کہ اسکول ادارانی گوما، اشانی مسترانی گوما، پرنسپلانی گوما، اشانی جو ادارانی مسترانی گوما ملاقات کنیں کہ چی بوگا انت۔ آخر ای قوم ای نلوٹی کہ میں چک مطلب اشیں کہ ای وڑیں چیزانی توکا بیات۔ تو قومارا تعلیم بدے، تعلیم توکا ترقی انت، ناچے توکا اور گانا بجانا توکا ترقی نیست۔ اگر بوتیں گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ایشاں منع نہ کتگ۔ تو بہرحال ہما روچی شیطان گوں اللہ گوما وقتی کہ یک دوئی کت، ہمیں گپانا جت کہ من گانا ذریعہ چی، سجیں مفسرین ایشی ترجمہ کتا بصوتک کہ گانا ذریعہ چی۔ تو ای وتی گانا ذریعہ چی، یعنی کہ دنیا آرا وتی راہ برگ لوٹیت۔ چہ گانا توکا صاف ظاہر ہے کہ فحشیں شعر، فحشیں شاعری، مرچی زمانے شعر و شاعری منا ترا شر معلوم انت کہ چونے چونے شعر انت۔ یقین بکن غیرتی مردم گوشداشت نہ کنت۔ یک حیاداری مردم ای شاعرانی مرچی زمانے شعراں گوشداشت نہ کنت۔ ایشاں چی اشتا، نہ چم، نہ بروان، نہ لنٹ، نہ بالاد، نہ قد، ہچ نیشتہ ایشاں۔ ہر چیز بارا بچار ایشانا۔ اور پدا ہمیں چیز یعنی کہ سر عام یکیں کوچے توک انت۔ بچکارا وتی گوار گونے سیٹ سرا نشتا، پتارا وتی جنک گونے نشتا، مردارا وتی جن گونے نشتا، پورا یعنی فیملی کوچے توکا نشتا، آ ظالم چلائنی ہمیں بے ننگیں چیز۔ چی چی ء ننازینیت، کجام کجام آزانی ناما نگیت۔ سمجھدار بالکل سمجھاں کہ چی بوگا انت، لیکن یعنی ہمیں براتارا بھی اعتراض نہیں، نہ پتارا اعتراض است، نہ ایدگہ فیملی نشتگاں درو گوش دارگاں مزے سرا۔ تو پورا سمجھگا جیسے کہ اشانی واسطہ یک بہترین چیزی پیش بوگا انت۔ عجیب، یعنی سمجھا چی ڈن انت۔ عجیب مردمے عقل حیران انت۔ واللہ کہ یک غیرتی مردمے چون اے چیزاں برداشت کن؟ چیا؟ بار بار اے چیز بوتگاں، بار بار، بار بار، ہمینچو بار کہ نوں اے چیز بے حیائی نہ لگگا ایں قوم ءَ را۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.